خىتاينىڭ BDT خەۋپسىزلىك كېڭىشىدە نۆۋەتچى رەئىس بولۇشىغا قارىماي، كېلەر ھەپتە BDTدا شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈش قارار قىلىنغان. ئىگىلىنىشىچە، گېرمانىيە، ئامېرىكا، ئەنگلىيە، ئاۋسترالىيە، كانادا قاتارلىق دۆلەتلەر كېلەر ھەپتە شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە مۇھاكىمە يىغىنى ئېچىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ، ئەزا دۆلەتلەرنىڭ ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى قوللىشى ھەققىدە مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈشنى قارار قىلغان. خىتاي بۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، BDTغا ئەزا دۆلەتلەرنى مەزكۇر يىغىنغا قاتناشماسلىققا چاقىرغان. خىتاينىڭ بۇ ھەقتىكى ئۇقتۇرۇشىدا ئامېرىكا قاتارلىق دۆلەتلەرنىڭ بۇ ھەرىكىتىنىڭ سىياسىي مەقسەتتە ئوتتۇرىغا قويۇلغانلىقى، ئەسلى مەقسىتىنىڭ خىتاينىڭ تەرەققىي قىلىشىنى چەكلەش ئىكەنلىكى، شۇ سەۋەبلىك ۋەكىللەر ئۆمىكىنىڭ خىتايغا قارشى مەزكۇر پائالىيەتكە قاتناشماسلىقىنى تەلەپ قىلىدىغانلىقىنى بايان قىلىنغان. مەلۇم بولۇشىچە، مەزكۇر تور مۇھاكىمە يىغىنى 12-ماي ئۆتكۈزۈلىدىكەن. يىغىندا ئامېرىكا، گېرمانىيە ۋە ئەنگلىيەنىڭ باش ئەلچىلىرى سۆز قىلغاندىن باشقا، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتىنىڭ ئىجرائىيە رەئىسى كېننېس روس، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ باش كاتىپى ئەگنېس كالىمارتمۇ سۆز قىلىدىكەن. ھازىر گوللاندىيەدە ياشاۋاتقان لاگېر شاھىتلىرىدىن قەلبىنۇر سىدىق بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ تەكلىپى بىلەن بېلگىيە پارلامېنتىدا ئۆتكۈزۈلمەكچى بولغان خىتاينىڭ ئۇيغۇر دىيارىدىكى جازا لاگېرلىرى توغرىسىدا گۇۋاھلىق بېرىش يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن بارغان. ھالبۇكى، تۇيۇقسىز يۈز بەرگەن تور خاككېرلىرىنىڭ ھۇجۇمى سەۋەبلىك تور كېسىلىپ، بۇ پائالىيەت ئەمەلدىن قالغان ۋە كېلەر ھەپتىدە ئۆتكۈزۈلىدىغان بولغان. لاگېر شاھىدى قەلبىنۇر سىدىق خانىم ئەسلىدە خىتاينىڭ ئۇيغۇر دىيارىدا قۇرغان لاگېرىدا مەجبۇرىي ئوقۇتقۇچىلىق قىلغان بولۇپ، ئۇ ئۆزىنىڭ ئۇيغۇر ئېلىدا كۆرگەن ئاڭلىغانلىرىنى، لاگېرلاردىكى ئۇيغۇرلارغا سىستېمىلىق يۈرگۈزۈۋاتقان قىيىن-قىستاقلارنى ھەمدە لاگېردىكى ئىچكى ئەھۋاللارنى خەلقئارا جامائەتكە ئاشكارىلىغانىدى. ئۇيغۇرلار توغرىسىدا گۇۋاھلىق بېرىش يىغىنىنى بېلگىيە پارلامېنتى تاشقى ئىشلار كومىتېتى ئورۇنلاشتۇرغان بولۇپ، بۇ يىغىنغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتى ئۇزۇندىن بېرى تەييارلىق قىلغانىكەن. بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتى ئۆزىنىڭ باياناتىدا مۇنداق دەپ يازغان: يىغىن ئەمەلدىن قالغاندىن كېيىن، ھەرقايسى پارتىيە رەھبەرلىرى يېنىمىزغا كېلىپ، ئۆزلىرىنىڭ ئەپسۇسلانغانلىقىنى ئېيتتى. قەلبىنۇر خانىمنىڭ ئېيتىشىچە، فرانسىيە ARTE تېلېۋىزىيەسى قەلبىنۇر خانىمنى بېلگىيە پارلامېنتىدا زىيارەت قىلغان. ئۇ فرانسىيە تېلېۋىزىيەسىگە ئۆزىنىڭ خىتاي لاگېرلىرىدا كۆرگەن-بىلگەنلىرىنى ئاڭلاتقان. ياۋروپا كېڭىشىنىڭ رەئىسى چارلىز مىشېل ياۋروپا ئىتتىپاقى بىلەن ھىندىستان ئوتتۇرىسىدىكى ئەركىن سودا، مەبلەغ سېلىش ۋە جۇغراپىيىلىك كۆرسەتكۈچ كېلىشىمى توغرىسىدا سۆھبەتلىشىشنى باشلاشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى. مىشېل سىن يىغىنى ئۇسۇلى ئارقىلىق ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر رەھبەرلىرى بىلەن ھىندىستان باش مىنىستىرى نارېندرا مودى ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلگەن ئۇچرىشىش جەريانىدا ئۆزىنىڭ ئىجتىمائىي ئالاقە ھېسابىدا بۇ ئۇچۇرنى ئورتاقلاشتى. مىشېل ياۋروپا ئىتتىپاقى بىلەن ھىندىستاننىڭ ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتىدە يېڭى سەھىپە ئاچقانلىقىنى كۆرسىتىپ، ئۇلارنىڭ كىشىلىك ھوقۇق دىئالوگى ۋە بىخەتەرلىك جەھەتتە قويۇق ھەمكارلىق ئورنىتىدىغانلىقىنى تەكىتلىدى. ياۋروپا ئىتتىپاقى بىلەن ھىندىستاننىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇمىغا قارشى تۇرۇشتا ئىتتىپاقلاشقانلىقىنى بايان قىلغان مىشېل ئۆزلىرىنىڭ ھىندىستاننى ساغلاملىق ئەسلىھەلىرى بىلەن تەمىنلەيدىغانلىقىنى ۋە ۋاكسىنا ئىشلەپچىقىرىشنى ئاشۇرۇش ئۈچۈن تىرىشىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي ئالەم بوشلۇقىغا ئەۋەتكەن، ئەمما قىسقا ۋاقىتتىن كېيىن كونتروللۇقتىن چىققان ئۇزۇن سەپەر 5B راكېتاسى ئاخىرىدا يەر شارىغا چۈشۈپ كەتتى. بۇ راكېتا پارچىلىرىنىڭ دۇنيانىڭ نەرىگە چۈشۈشى بىر نەچچە كۈندىن بۇيان ئەندىشە قوزغاپ كەلگەن ئىدى. نەچچە كۈن ئىلگىرى ئوربىتىغا قويۇپ بېرىلگەندىن كېيىن، كونتروللۇقتىن چىققان خىتاي راكېتاسى ھىندى ئوكياننىڭ مالدىۋىغا يېقىن مەلۇم يېرىگە چۈشكەن. خىتاي ئادەملىك ئالەم قاتنىشى ئىشخانىسى راكېتانىڭ بېيجىڭ ۋاقتى 10دىن 24تە مالدىۋىغا يېقىن يەرگە چۈشكەنلىكىنى ئېلان قىلدى. بۇ راكېتا خىتاينىڭ ئالەم پونكىتى ۋە ئۇنىڭ يادرولۇق مودۇلى تيەنخېنى ئالەم بوشلۇقىغا ئېلىپ چىقىشى ئۈچۈن 29-ئاپرېل ئالەم بوشلۇقىغا قويۇپ بېرىلگەن. قىسقا ۋاقىتتىن كېيىن 22 توننىلىق راكېتا كونتروللۇقتىن چىقىپ، پارچىلىنىشقا باشلىغانىدى. ئافغانىستاننىڭ پايتەختى كابۇلدىكى بىر ئوتتۇرا مەكتەپنىڭ سىرتىدىكى پارتلاشتا كەم دېگەندە 55 ئادەم قازا قىلدى، ئونلىغان كىشى يارىلاندى. بۇ پارتلاش شەنبە كۈنى پايتەختتىكى شىئە مەزھىپىدىكى ئاز سانلىق مىللەت خازارا مىللىتى ھۆكۈمرانلىق قىلغان رايوندا ئوقۇغۇچىلار بىنادىن ئايرىلىۋاتقاندا يۈز بەرگەن. ئافغانىستان ئىچكى ئىشلار مىنىستىرلىكى سېيىت شۇھەدا مەكتىپىنىڭ ئالدىدا بومبا قاچىلانغان ماشىنا بىلەن قىلىنغان ھۇجۇمدا كۆپىنچىسى 11-15 ياشقىچە ئارىلىقتا قىزلار بولغان ئاز دېگەندە 30 كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقىنى ۋە 52 پۇقرانىڭ يارىلانغانلىقىنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، كېيىن قازا قىلغانلارنىڭ سانى 55كە يەتكەن. ھازىرغىچە ھېچقانداق تەشكىلات ھۇجۇمنىڭ جاۋابكارلىقىنى ئۈستىگە ئالمىغان. تالىبانلار بۇ ۋەقەنى ئەيىبلەپ، ھۇجۇم بىلەن مۇناسىۋىتى يوقلۇقىنى ئېلان قىلدى.